History maker Balochi. کپتگ چہ نازاں ملک ناز، لجراں زیریت گشانا کنت۔ بزاں ٹال و نازی مردمے چہ وتی نازاں بکپیت۔ گوشنت کہ ملک ناز نامیں جنینے است ات کہ سکیں ٹہل و نازی جنینے ات۔ پہ براہداری و ٹہل میتگ ءَ نام کپتگ ات، بلے وتی مردی دوست نہ ات۔ مدام گوں مرد ءَ اڑتگ ات۔ مرد ءَ ملک ناز ءِ ہمک لوٹ و تما پیلو کتنت، بلے مرد انگت ہم آئی ءِ چماں پاد نہ ات۔ باز وہد ءَ پد مرد بیزار بوت و ملک ناز ءِ سہنی دات۔ ملک ناز ءَ دگہ مردے گپت، بلے اے مرد ءَ آ چو پیشی مرد ءِ وڑا نہ چارت و گور نہ کت، پمیشکا نی چہ پیسری ٹہل و نازاں کپتگ ات۔ یک روچے پیسری مرد ءَ دیست تاں لجری گشانا انت و روگا انت۔ مرد ءَ گوں دل ءِ سوک ءَ گوشت، کپتگ چہ نازاں ملک ناز، لجراں زیریت گشانا کنت۔ کورے کئیت چمپچے بارت۔ بزاں نزانتکار و جٹیں مردمے سوگا و سرپدیں مردمے ءَ رد بدنت۔ اے بتل ءِ پژدری کسہ چش انت کہ یک میتگے ءَ سیرے بیگ ءَ ات۔ نزیک ءِ میتگ ءِ درائیں مردم پہ سیر ءَ شتنت، بس میتگ ءِ تہا یک کورے و لنگے پشت کپتنت۔ کور ءَ گوں لنگ ءَ گوشت، تئی چم سلامت انت و منی پاد، بزاں چم تئی و پاد منی۔ بیا سیرا رویں۔ کور ءَ لنگ بڈا جت و اے دیم پہ ہما میتگ ءَ سر گپتنت کہ سیر بیگ ءَ ات۔ روان روان نیم راہ ءَ درچکے ءِ ساہگ ءَ پہ دم ءِ بالا کنگ ءَ داشتش کہ ہمے دمان ءَ لنگ ءَ مارے دیست و کشت۔ مار ءِ سر سست و کبابی کت۔ گوں کور ءَ گوشتی، من کرگوشکے جتگ و پتکگ، بیا ایشی ءَ وریں۔ سیر ءِ بٹ ءِ وہد انگت باز انت۔ کور ہمے کباب کتگیں مار ءَ ورگ ءَ لگت۔ آئی ءَ وتی دل ءَ گوشت، من کرگوشک ءَ ورگ ءَ آں و لنگ ہم منی پجی ءَ ورگ ءَ انت، بلے لنگ نشتگ و ندارگ کنگ ءَ ات۔ کور ءَ کہ کباب کتگیں مار وارت، تہ چمی ہما وہد ءَ روژنا بوتنت و گندگ ءَ لگت۔ گوں چمانی روژنا بوہگ ءَ مار ءِ سری دیست و کور ءِ سرا زار گپت کہ من آ وہدی سرپد نہ بیتگاں کہ تو منی کشگ ءِ رندا ئے۔ گوں ہمے زہرا آئی ءَ لنگ ءِ لنگیں پاد ہرژپت۔ گوں ہرژپگ ءَ لنگ ءِ پاد کہ چہ مگین ءَ در لگوشتگ ات، پدا دوبر بند ءَ اتک و لنگ ہم شر بوت۔ نی لنگ ءَ گوشت کہ اڑ و کڑا یلہ کن، منی و تئی دوئینانی کار واجہ ہدا ءَ شر کتگ، ہدا ءِ شگرا بگر و بیا رویں سیرا۔ کتاب بلوچی بتل، پٹ و پولکار اسحاق رحیم۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔